زخوركم كفل سراويت دجنا زخوركم مم حضرتي زوا دو زخوركم لعلوت مرحتي سراويت تجراي زخوركم نايز خبابي محبرشة بتقلالا زخوركم أبزي مدرك كتركوا زمت أخم عدمات زخبركي برهان بعد تجزا سو بصينا عسبت عسرة بتقلالا بزبعل ذلهم كاب زبعل وصا خوينكم نزم مدرك زي تكاتاتلو ذلهم ويبقى تسالي نزم مدرك زي تكاتاتلو أكلات እንኳን ነዚህ ናይ ክፍለ ሰራዊት ደጀና ታሪኽን ናይ ቃልስና ታሪኽን ናይ መስዋዕትና ውጽኢት ዝኾነ ታሪኻዊ መጽሓፍ ክፍለ ሰራዊት ደጀና ኳዕ በሰላም ወጻሕኩም በሰላም ወጻሕና ክብል ይደሊ እዚ ታሪኽ በክፍለ ሰራዊት ደጀና ተሰኒዱ ዘሎ ማእኸሉ ክፍለ ሰራዊት ገይሩ ተሰነደ ዋላ እንትኾነ ታሪኽ ቃልሲ ህዝቢ ትግራይ ታሪኽ ስዋዕትና ታሪኽ መኸተና ታሪኽ ሕልፍ ጉዕዘና ኩሉ ዘዝንቱ ሰነድ እዩ እዚ ሰነድ እዚ ክስነድ ከሎ ድርሰት ኣይኮነን ወይ ዝተማላኸዐ ዝተቀነባበረ ጽሑፍ ኣይኮነን ብጥሪኡ ታሪኽና ብጥሪኡ መስዋዕትና ብጥሪኡ ቃልስና ብጥሪኡ ኩሎም ዝገበርናዮም ተግባራትና ዘርኢ ጽሑፍ እዩ እዚ ሰነድ እዚ ናይቲ ቃልስና ናብዚ ደረጃ እዚ ክበጽሕ ዋጋ ዝኸፈልናሉ እንሪኦም ዘለና ጀጋኑ ብፀትና ዝሰዋዕናሉ ሰነዲ ኣብዞም ስዋዕትና ብፃይ ጀነራል ገብረ መስቀል ወይ 10 ኣሎ እዞም ስዋዕትና ንሪኦም ዘለና ደቂ እዮም መሓዙት እዮም ግን ኣብ ሓደ ቃልሲኦም ሓቢሮም ተሰዊኦም ዕድል ድዩ መርገም ድዩ መከራ ድዩ ነጽናዕዮ ከም ተጋሩ ቀጻሊ ጉዕዘና እዚ ዓብይ ትምህርቲ ቤት እዩ ቀጻሊ ዕድላትና እንታይና ንኾን ዘለና እንታይና ጌርና እንታዩ እቲ ኩነታት ንምንታይ ገጢምና እዚ ኩነታት እዚ ንኽንኣሊ እንታይና ዋጋ ከፊልና እዚ ዝኸፈልናዮ ዋጋ እንታይ ዝኣክል ክባር እዩ ወለዲ ምስ ደቁ ዝስውዕሉ መናእሰይ ምስ ወለዶም ዝስውዕሉ ህዝብና በጠቅላላ ከቢድ ዋጋ ዝኸፈለሉ መስዋዕቲ እዩ 10 ጅግና እዩ መላዓዓሊ እዩ መነቃቅሒ እዩ ተፃዋቲ እዩ ኩሉ ነገር ነይርዎ እዘን ትርእይዎም ዘለኹም ጎቦታት 10 ኩለን ተዋጊእ እዩ ኣብቲ ናይ ሕጂ ውግእ ኣይኮነን ኣብቲ ናይ 17 ቃልሲ እዘን ጎቦታት እዚአን መንእሰይ ኮይኑ እናተዋግአ እናሰልጠነ ኩለን በፅሒወን እዩ ኣብዚ ከባቢ ፀላኢ ኣብ ልዕሊ ህዝብና ክጭፍጭፍ ክቐትል ክዘምት ከሎ ካብዘን ጎቦታት ካብቲ ሓንቲ ናብቲ ሓንቲ እናተንቀሳቀሰ ታሪኽ ዝሰርሐ ጅግና ተጋዳላይ ኣብዘን ጎቦታት እዚአን 10 ጥራሕ ኣይኮነን ተዋጊእ ኢለን ብዙሓት ተጋሩ ኣብዘን ጎቦታት እዚአን ተሰዊኦም እዮም ኣብዚ ናይ 17 ዓመት ቃልሲ ኣብዘን ጎቦታት እዚአን መቃብር ኣሎ ደቂ ሽረ ተሰውኡ ተቀበርሉ ደቂ ዓጋሜ ደቂ ኣክሱም ደቂ ዓድዋ ደቂ ተንቤን ደቂ ምዕራብ حمرا سلمت والقايت دق رايا الله زي تقبير
ስለምንታይ ትግራይና ክትህሉ ስለምንታይ ትግራይና ከይትብተን ስለምንታይ ጸላእትና ትግራይና ናይ ጸላእትና መጻወት ከይትኸውን መጻወት ከይትኸውን ተኸፊሉ ዝዋጋዚ ብሓደ ክንነብር ዕድልና ብሓደ ስለ ዝኾነ ከም ተጋሩ ኩሉ ዕድልና ውሕዳትና ኣድከምና እዮም ኣውሒዶምና እዮም ኩሉ ግዜ እንብሎ እዩ እታ መንነትና ትገልጽ ውሽጥና ግን ይሕደግና ኣላ ታጥንካረና ተሓድነትና ታይ ግዛይ ባህላይነትና ታይ ጅግንነትና ተሰዓራይነትና ኣላ ኣይወሰድዋን እዚኣ ስለ ዘላ ኢና ንዘለዓለም እናተኸላኸልና ጸላእትና እናሰዓርና ከም ተጋሩ ሕጂውን ዝመፀና መከራ ንምክት ዘለና እዚ ክፍለ ሰራዊት ደጀና ኢኹም ሰንዲድኩም ዘለኹም ሎማዓንቲ ብፅሑፍ ገይርኩም ንህዝቢ ትግራይ ተበርክቱ ዘለኹም እዚ ሰነድ እዚ ትውልድ ዝመሃረሉ ሕጂ ዘሎ ይኹን ብቐፃሊ ዝመፅእ ትውልድ ዝመሃረሉ ሓቢርና ክንነብር ሓቢርና ክንምክት ንኸይንሰዓር ኩሉ ናይ ህልውናና መንነት ዘረጋግፅ ናይ ውሽጥና ባዕልና እዩ ወለድና ተጋሩ መሓዝትና ተጋሩ ናይ ወለድና ወለዶም ተጋሩ ኣብ ትግራይም ተወሊዶም ኣብ ትግራይም ዓብዮም ኣብ ትግራይም ንጸላእት መኪቶም ኣብ ትግራይም ተሰውኦም ንተጋሩ ሒዞም እዮም ኩሉ ነገር ፈጺሞም ከሕሽከሮ ይደለዩ ከይዶም ናብ ዝኾነ ክጽግዑ ይደለዩ ሃፀይ ዮሃንስ ኣብ ትግራይ እዮም ተሰውኦም መተማ ራስ ኣሉላ ኣብ ትግራይ እዮም ተሰውኦም ራስ ሓጎስ ኣብ ትግራይ እዮም ተሰውኦም ኩሎም ደጃዝ ብባጋድስ ኣብ ትግራይ እዮም ተሰውኦም ስለምንታይ ኣብ ትግራይ ኮይንካ ምስ ተጋሩ እዩ ኩሉ ነገር ዝሰዓር ኣብ ትግራይ ምስ ተጋሩ ኮይንካ እዩ ምስ ተጋሩ ተቃሊስካ እዩ ኩሉ ነገር ዝሰዓር ናይ ደገ ሓይልታት ኩሉ ግዜ ከጥፉና እዮም ካብ ናይ ደገ ሓይልታት እንጽበዮ መዓር የለ ጸባ የለ መርዚ ይዘን መርዚ ደርፂፅና ክንዛረበሉ ዝግባእ ተጋሩ ዘዋፀና ምስ ተጋሩና መምካሪ ተጋሩ ንዕወት ምስ ተጋሩ ክንማኸር ከለና እዩ ተጋሩ ንዕወት ተጋሩ ክንከዓል ከለና እዩ ንምንታይ እዮም ተጋሩ ውሕዳት ኮይኖም ዝስዕሩ ንምንታይ እዮም ተጋሩ ውሕዳት ኮይኖም ንጸላእቶም ናቕናቕ ዘብሉ ይገርሞም ይጸላእትና መከራ ክመጽእ ከሎ ኩሉ ትግራይ ብትግራይ ዝእከብ ፈተና ክበዝሕ ከሎ ኩሉ ትግራዋይ ኣብ ትግራይ ዝእከብ ኣብ ትግራይ ዝዓስል ኣቦ ድልያ ኣያ ድልያ ከርተተ ይብልን ናፍቲ ናፍቲ ኣይብልን ኣብ ኢትዮጵያ ዘለው ብሔር ብሔረሰባት ክቃለሱ እናደለዩ ክስዕሩ እናደለዩ ብዙሓት ኮይኖም ሃፋትም ኮይኖም ንምንታይ እቲ ውሒድ ህዝቢ ትግራይ ዝሰርሖ ዝኣክል ክሰርሖ ዘይከኣሉ መከራ ክመጽእ እቶም እሊታት ኣያእዮም ዝደልዩ እቶም እሊታቶም ንወፃእ እዮም ዝኸዱ ብሚድያ ብቴሌቪዥን
بقيلهم يوم طرح ززارو مس هزبهم تطرنيفهم نافت مقالسي ناي هزبي ماخلي ياتون نافت بحر ياتون ኮሚትመንት የለው የጅግንነት የለው ሁሉ ነገር ገዲፍካ ለህዝቢ ሙኻን የድሊ እዚህ አخت ኮድል ከላብ ትግራይ አብርሱ ሐድና አብርሱ ጸቢብ ጂኦግራፊና አብርሱ ድኽነትና ዝኾነ ሽፍታውን ክጻወተልና ይኸይ ይትሮፍ ዘም ዓበይቲ ብዙሕ ህዝቢ ዝሓዙ ስልጣን ዝሓዙ ቴክኖሎጂ ዝወነኑ ናይቲ ዘመኑ ናይዚ ዘመን ዚ ናይ ኩናት ውፅኢታት ዝኾነ ዓቕሚ ዝሓዙ ዓበይቲ ሓይልታት ይትረፍ እዚኦም ዝኾነ ሽፍታውን ይፃወተልካ ስለዚ መራሕቲ ትግራይ ሽግር ክመፅም ከሎ ናብ ህዝቢ ትግራይ ይመፁ ይኸዱ ናፍቲ ገባር እዮም ዝኸዱ እዚ ናይ ህዝቢ ትግራይ ብልጫይ ናይ ህዝቢ ትግራይ ናይ ፖለቲካ ብልጫይ ካልእ ይኮነ እዚ ከዓ ናይ ህዝቢ ትግራይ ሃፍቲ እዩ ናይ ህዝቢ ትግራይ ሃፍቲ እዩ ከምኡ እዮም ገይሮም ንዓሰርተ ዕስራ በዚ ዕድሜኦም እዚ ዝብላዕ ስኢኖም መፅለሊ ስኢኖም አይኮንን አዲስ አበባ ከፍ መበሉ ንወፃ መኸዱ እንታይ ወረዶም ኖርዒ ምእንተ ህዝብ ትግራይ ከፊል እቲ ፖለቲካና ተማራሲሕሉ ሕጂ እቲ ፖለቲካና አፈንግጡሉ ሕጂ ፖለቲካ ተተማራሲሑ ጓና ይዝደሊ መጸግዒ ይዝደሊ እንተ ፍንግጡ ካብ ናይ ተጋሩ ናይ ፖለቲካ ባህሊ ወፃ ፍንግጡሎ ማለት እዩ እዚ መፍንጋጥ እዚ መብዛ ድሕረይ ዘለው ስዋዓት 10 ወሲካ 2013 10 ክስዋዕ ከሎ أول كدينو كلاتنا نيرنا هنا ما أخلاي جنبار دو جنبار كلن كفل سراويتات ولا تزين ورا نايتم جنبارات مبزح حتى نقول نيرانيين إن هنسا تقريص أم تريفهم كالي ممارس أخدالي خلو إن باراخي برهي ودرايا الندم كل النعسرتي نافتي وانا قال سهد بتقراي كتف خبيب زنورة حيلي إسات تفز نورة حوز تفز نورة هي متقلقيلهم هي ماتيم زن أهل تهزيل أقات أم خوينو سألا هاندبت الناس رخيو 10 زنور الخبابي دنقت ناب حيلنا أتيو قدأتها تبتحيو 10 مسؤول زنور بصوتن حلمه من تايو قال حزب تግራይ ከይጠፊ መሪ ህዝብ ትግራይ ከይጠፊዩ صلاة سمع نيرنا قاطعمي أنا طلفا ስለዝነበረኒ ሰምዕ ነይረ ጌታቸው አለው ደብረጽዮን አለው ንእገል አለው ሕጂ አና የመጨረሻ ይብል ነይሪ ናይ መጨረሻ ከም ዘይኮነት ከረጋግጽ እዮም ዘም 10 ዋጋ ከፊሎም ነዘም መራሕቲ እዚኦም ናይ ህዝብ ትግራይ መሪሕ ስለዝኾነ ናይ ህዝብ ትግራይ ውዳበ ስለዝኾነ እነ ደጀና ክፍለ ጦር እነ አላጀ ክፍለ ጦር
ندن كل حاجة خفلتر دحر دنجت هندبت رخيوت الأي بالنعسر تزنورو عبي حيل دنجت متيو بسأتنا سويه ونقدميت كقسقس كلها أي ما أخلا يجنبار أجازك خفلتر كبد إذا حزر أفتخبيت كنات آتيهم كبير واقع خفي لميا سلمنتاي ودا بس تجراي كي تأفى من سيس تجراي كي ودا قال سيس تجراي كي يبكع صلاتنا بخونو دم كي سحقو تشتش كيولنا نزل علم كي يدفؤنا نزي يوم تواقع خفي لمو نزي يوم دي سلم نزي يوم دي رقم نزي يوم دي كحد وا سمعوا بصوت حزب تግራይ ውን ይፍለጦ ፖለቲካና ረሲሒዩ ፖለቲካና ተዘሪግ ኢለኩም ናይት ፖለቲካ ዋና ሓይሊ እሊት ምዃኑ ፍልጥዩ ሰራዊትና ሹም የትፈወሎ بعلم زمارة حوو سرح سراوي تبلاش النايلوم مقنتي حنكل نخولي دليلو سرح خاك انت مسرح كاني خاك انت مقدار حزبك انت مرأي نزي جينا سراوي تزي كوص اميلو مولي هوتو تخفله سراويتنا مسألة ناي صلاة تمرت قطي مسعري مسناي شعبيات حجز قصر رازنا مرا بحدا جنبار زمت 5 ساعات هنكتات بكل قطنا تمرت فتيرم زموتنا ناي بوزحات هاجرات عبدي منم تيسلطني حجاز زيولو ابنشتي عبدي وحد حزبي ما هاجر زي كونت تاريخ زسرحي حزب تግራይውን كوص ازخل نقدميت جيغنا سراويت يزلنا ازي يلنا عالم يلن كم دي ولا سراويت يلنا بعالم ازي حسد يكون عالمنا كبدتن بزحاتن تاريخات يسرحي يوم تكنولوجي تطعيمكا ايكونومي تطعيمكا ازي كم زعمتو قبر قرقس ولا بامني تواقيو أما أي تشحتات استفعل لي عدتات من سماعي تانكتاتو من أوروبلانا من دروناتو من دوعة وعزبالة من شيء إذي كو هفتز تقرأي إذي كو ممكحنا هذي تقرأي نزي صرف نزي وارد نزي حمي أبزي أتو أبزي سرحو إذي تغيرنا تهالي ناي بوليتيكኛ تسرحي طفعت ولا تزول بسراويت كعريوناتهم سرحي طفعت اليوم محبرسب كعريوناتهم سرحي كم تعمتو زولكو كلهم زبالاشو زماراس حو تمليسهم سراويتنا خرجملو نو ማንም እዚህ ከፈቀደው ማንም እዚህ ከፈቀደው በዚህ ደንገርገር ዝብል ማንም ሰውን ከልየው አብ ሰራዊትና ሽግራት ከሉ ይፈልያ አለው እንፈልጣ ግን 1% ናይቶም ፖለቲካው መራሕቲ ሽግር ያክል 99% مسؤوم يزنو 99% شجر % مسؤوم يزن بسمين يكون بدو زلو صلاتنا جنوسايد فصيممنا زي تبغره حزبن سراويتنا انقلالي هو منبر ሙሉ خطفنا يم زميتم
كابزيو معر نصبي كابزيو من نصبي نجر كله طفعتي زيوم ناب تግራይ ከእድም ዝደል ዝኾነ ሓይሊ ወይ ተዋቅዕዎ ወይ ዓዊድሎ ወይ ህዝቢ ትግራይ ዝኸፈለ ዋጋ ይተረዱ هو نو سكف ገዛኮ እንታይ ከም ዝኸፈለ ሁላትና ንፈልጥ لو سكف جزا حزب تግራይ እንታይ ከም ዝኸፈለ ሁላትና ንፈልጥ ስለዚ ሰራዊትና መፍርዒናይ ሰራዊትና ሓበናይ ሰራዊትና ሃፍቲ ህዝብ ትግራይ ሰራዊትና ናይ ቀጻሊ ናይ ህዝብ ትግራይ ዕድል አሙሳን ዓብይ ሚና ዘሎ إذا بوازا فزازا شموت فيها الناشها لصلاتنا مريكا كداها من نخي هلون زقبر نجر انتاي مالتي ونخلاتنا نحسبه كالي نحنا زلنا حجي أبدو زوادو أبرايانا زلنا رايا حزب تግራይ በብዘመኑ እናኸፈሎ ዝመፀ መስዋዕቲ አቅድሚት ኮይኑ መስዋዕት ዝኸፈለ አቅድሚት ኮይኑ መስዋዕት ዝኸፈለ መርአያ ጽናዓትና ዝኾነ ህዝቢ ኢብን ፖለቲከኛታት ዘጉደሉ ወጉለት ተቃለስቲ ዘጉደሉ ወጉለት ተኪኡ ህልውና ህዝብ ትግራይ በቀጻሊ ክረጋገጽ ዝገበረ ህዝቢ ዝህዝብ ዚ ወሬ ኮልኩል ዝዛረብ ዘለኹ ካብ 72 ዓመተ ምህረት ጀሚሩ ኣብዚ ቦታ እዚ ምስ ህዝብ እዚ ተጋዲለ ምስ ህዝብ እዚ ተጋዲለ ብፍላይ 76 77 78 79 ዓመተ ምህረት ኣብ ትግራይ ዝነበረ ቃልሲ እትውዕይ ንጡፍ ምንቅስቃስ ዝግበረሉ ዝነበረ ራያ ጸላእትና ዘሸበረ ጸላእትና ዘነቃነቀ ኩይናታት ዝግበሩ ዝነበሩ ራያ ተጋደልቲ ጥራሕ ደም ተዋጊእማ አይኮንም كل جبارت رايا اتقحيزو أكل الوقعات تاريخ صريحو مسوات خفيل مسوات خفيل سنكت راح يكون نزقبل نيرو وقعت راح يكون نزقلس نيرو مورال راح يكون نزهب نيرو عميمو مستتقال علي إذا كاش حنيرو حدا حادي اليوم تتقال علي زي كألو أبكتمان أتوي أتوم مرزي نايس على أتنا ناتنفسي نقتلن ناجوي دوت نبري أتو رايتاي معك إذا هزبزي موتر نايك ألسناي إذا هزبزي ناي تقراوي نتنا موتر قرعات እንዲያውም በዘጋት አምዚ አብዚ ዘለኹም አሃብታት አብዚ ዘለኹም መመራርሓ
كم عدل كتوصلوا لكم كم عدل كتوصلوا لكم مخنياتو ناي بحقي نصلاتنا عرز كون حزب سلازكوني ابناي اذا حلف 17 عام راح يكون ابناي حجي زحلف استخايل خوينات تماساسال تاريخ صريحي كل تግራዋይ اب كل ቦታ ተመሳሳለ ታሪክ صريحي ስለዚህ ነዚህ ህዝብ እዚ ክብርን መጎስን ክንዎ ይግባ ካሊ ሕጂ መጽሐፊኩም ተመርቁ ዘለኹም ታሪክኩም ይኹም ሰኒድኩም ዘለኹም እዚ ታሪክ እዚ ከም ትዝወልኩሁም ናይ ዝሓለፈ ጥራሕ ዘይኮነ ዝበለፀ ንቅድሚት መተር ኮይኑ ዘቃልሰናይ ሕጂ ፖለቲካ ትግራይ በመርስሑ ምክንያት በመፍንጋጡ ምክንያት ኣብ ትግራይ ከቢድ ሽግር ተፈጢሩሉ ኣብ ትግራይ ከቢድ ሽግር ተፈጢሩሉ እዚ ሽግር እዚ ብትግራይ ዝፍታሕ እዚ ሽግር እዚ ኩላትና ተጋሪና ንፈትሖ እናተራገምና እናተጻላለምና እናተኻሓድና ሹምና ተጠፋፋእና ይፍታሕ كما يفتح تحقاقيزنا إنا نفتحه ترادادينا إنا نفتحه كم حزب مدلاوي يلينا كم حزب حمامنا مفلات يلينا ناتتقوا قومنا تحادبنا تحادد ناتباهلنا ينفتح زي حمام زينا يخلاتنا إلنا مجمري اخنا امن كلكلن إذا أنت أمنك تحدى شجرنا تحدى ناشفنك تحدى شجرنا تحدى ناشكمك هاي فتح كلاتنا شجرنا بحد نفتح نرادا مكالي هلو مدمي ماشي هلو بفلاي بحر حجي بدنبي كلاتنا خنفلطو زغبرنا سراويتنا مدحناي بسراويتنا ينصاوتن بسراويتنا زصاوت مانم اكالو ني نفقد شجر انتليوت شجرينا نمحرارن تماخيرنا انت زي كوينو البوليتيكاو شقط البوليتيكاو خسبي إلو مانم بوليتيكانا أبصراوتنا أفو خفت موراليو كل ما بتقرأ إذا لو بوليتيكاو دبات تغاريين يا حمق عايز أبقى ناي تغارو تيتي نحن يا إما يا إنا أساي وحدا يبزها نحن ناي تغاري كلنا نفتي جنوسايد كنا تقاري لني وحدات كله يخل واقع خفي لني كم عقمن ما أخلن من تقراي كعبيات تقوينا نبتقراي كحامقات تقوينا نبتقراي ناي تقارو سلطقنا كمانم جنوسايد فصملنا حيلي زنقلاوط انت خوينا ايد زنسا انت خوينا هو تغارو خوينا من تግራይ ካብ መከራኽ ነውፂና ኢለን ዝተወደባ ፖለቲካዊ ውድባት ብዝኾነ መለክዒ ካብ ሰሜን ይኹን ካብ ደቡብ ዘለው ጀኖሳይድ ዝፈጸሙ ሓይልታት ከምቲ ሓንቶ ዘልኳ እርዚና ንጽበኻው እዚኣ ዘይፈልጥ ትግራዋይ ተልዩ ዘይፈልጥ ክህልዩ ዘይግምትን እናፈለጠ ከም ዘይፈለጠ ኮን ዝደለ
እናፈለጠ ፖለቲካው ሸቀጥ ክትቀመሉ ዝደለየ ግን ይህሊ معار زركب كابتن بوليتيكا ودباتنا صعبا زركب كابتن سراويتنا كابتن حزبنا ስለዚህ ነዚህና እንከባከብ ነዚህ ሰራዊትና ነዚህ ህዝብና ነተን ውድባትና ነቲ ኣብ ትግራይ ዘሎ እሊት ዝኾነ ችግር ይሃልዎ ትግራዋይ ካው ጽቡቕ እንደሊና ካብ ካሊ እንደሊ ነገር ግን ዝሕግዘና እንደልን ማለት አይኮነን ዝሕግዝ እንተልዩ ሕጂ ግልብጥ ኢሉ كحجز ينتهي تمالي جنوسايد زفتصمي تاي رخيو تاي حدش نغري تاي سلازي نحن حاجه زي نصلل بين خاونه ينبر نبذ عالم زي اليانس يلكاي محازا يلكاي ما حازتنا جن زتومنا ننوح يكون حاسير زتومنا ولا تجاجيب تومنا انتلي انت كمل لمي عين ميرانو زي فلت قلنا بزغونه ينسقع سلازي سراويتنا حجون عندي نايت مختناي حج سراويتنا بزح طقات بصحويو بزح مكراي زلو كل ነገር የተማዓራረን ካሊ ተተረፈ ከም ሰራዊት ከም ዓዲ እንታይ ዓይነት ፖለቲካው ህንጸት ይግበረሉ ተነጽሩ ዝተሰርሐ ነገር የለን ስነ ልቦኑ ከመይነ ማዓራረ ዝተሰርሐ ነገር የለን ተስፎ ከመይነ استخاخلو استسرح ነገር የለም ዚና ይኹላትና ሽግር ተአኻኺው እዚህ ማዕራረሉ ከም ሰብ ከም ንልኦ ዝተዳለው ኃይልኻ የለ ስለዚህ ክፍለ ሰራዊት ደጀና መጽሐፍኩም ተመረቁ ለሁም ታሪኩም ተመረቁ ለሁም ታሪክ ህዝብ ትግራይ ደጀና ገብረ ገርግስ ገሊጽዎ እዩ ምዕራብ ትግራይ ዘሎ ዓብይ ናይ ዝሓለፈ 17 ቃልስና ዓብይ ታሪክ ሰርሐሉ ቦታ እዩ ደጀና ቦታ ጥራሕ ይኮን ራስ ደጀና ዝበሃሉ ናይ ተኸባቢ ዘመሓድሩ ዝነበሩ እዮም ደጀና ዝበሃልቱ ቦታ ራስ ደጀና በጋጣሚ ኮይኑ ኣነ ቆፂረ መበል 10 ምናምን በሐጎየ ህዝብ ትግራይ ኣብ ተሽዑ ግዜ ውሕድ ስለ ዝኾነ ቤተሰብ ተኣሳሰረ ስለዚህ ራስ ደጀና ታሪክ ሰርሑ እዮም ከም ትግራዋይ ደጀና ዝበሃል ቦታ ኸኣ ቦኦም ዝተፀውዕ እዩ ታሪክ ዝተሰርሐሉ ቦታ እዩ ኣብ ምዕራብ ትግራይ ዝርከብ ክፍለ ሰራዊት ደጀና ኸኣ ኣብ ዝሓለፈ ናይ መጀመርያ ውግእ ቅድሚ ምጅማሩ ተወዲቡ ኩሉ ዓይነት ዝሓለፍናዮ መከራ ዝኸፈለ ክፍለ ሰራዊት ካፍተን ነባራት ክፍለ ሰራዊት ናይ መጀመርያ ዝተወደባ ክፍለ ሰራዊታት ካፍተን ነባራት ናይ መጀመርያ ክፍለ ሰራዊት ዕድለኛ ኮይኖም ከዓ 10 ዝመርሖም ክፍለ ሰራዊት እዮም 10 ማሓዛ እዩ بحدينا عوينا تنافقو تهرفو سبيو سئلكا كو خف كتبلس مسوء خف كتبل دسيب لكا مسوء تواقع دسيب لكا
خالقهم نجار خاطر عم توزول كوبملو زبز أيدي استقال لا يجي زي جنرال زي مرحة هادية مسواء تخفي لقاء قصلوا علامنا ساقعوا أسرنا تخطلوا له خير له الشلون بزحاسي يوم ما يوم أبدي أنا يوم قدمي يكون بدحري يسعي يوم يوم حجن إحنا ندلي الزوم صاتزيم استسووا الإعلام عليه السم الصقاعي السن مسخاع كم تجارو كم سراويت كم كفل سراويت دجنا حلوف جننتنا حلوف تاريخنا حلوف سعراينتنا حلوف كلهم مرالاتنا سنيقنا كنكتصل يقبا حقنا مزراب مساكم معلكم زي تعمي دسبل دسيلني كابز حلفو جزي أكون دي عينة مدرهات مستراويتنا موعد سلامنتاي تقنعنا وزي ذلك توفينا توزي ذلك تتقال لنا توزي ذلك أبت بوليتيكا ذلك أبر حمس رأس هذا الزري هذي قبل كلهم بوليتيكا تذكر قبل ليكم كل عبد بوليتيكا إذا مرحاز وخنا عبد خواص أتزخل بوليسي استراتيجي علامة أميتو بوليتيكا إذا مرحاز بوليتيكا خنا خبر لنا بوليتيكا تاتنا كنحجز لنا كعري خاخ نحجزني كعري السمح معاف نحنا ايات خوينا يكون كن زارب زلهم كلنا لنا يبعلنا شجر لنا جن هات انت بلي كاو من حشول مخنيات له هات بلي كاو دحش انا كاو بحش زدول يسلطاني بلي زمننا يسلطاني بلي زمننا يزنا يبلي زمننا يو بزخانه ودابه بزخانه بدو بزخانه بوليتيكا اتي تنطلات الى خوص دل سلطان يبلي اذينا صايو صني حماق نخ يحسب صاريها ماريها خ يحسب متللاف كي يحسب ازي حجزن كالي تترف كالي شجر كلون تقال علينا كلهم سلازي كفل سراويت دجنا بعد سبلكم برهان بعد تجزؤوا لمساينا أسرع ما أخلكم الله أمسكنا إلى الله بتعمي أمسكناتكم إذا سند زي مسناتكم إذا سند زي نخلاتنا هيك تصالحوا إذنا تسفى ذهبيو جعانيهم برتعوا يقني لي